وکیل صاحب محترم، حالا چگونه می توانیم تذکره کاغذی خود از افغانستان به دست بیاوریم؟ مسعود جان شمس، کسایی که در اروپا، امریکا، کانادا، استرالیا یا سایر کشورهای جهان هستند و تا هنوز تذکره خود به دست ناوردن و هویت خود ثابت نساختن، چون داشتن تذکره تثبیت ساختن هویتتان است که اکثر افغانا کوشش بر این میکنن که با گرفتن اسناد جعلی یا اوراق یا به کسای پول میپردازن که باش بر شما تذکره رای کنیم. تا زمانی که تذکره تان ثبت کنده نداشته باشه و در افغانستان راجستر شده نباشه، در اداره ثبت احوال نفوس افغانستان او را صادر نکرده باشه، او تذکره واقعی نیست. و شما حالا میتونید که در ظرف 2 هفته توسط یک شخص را من حیث وکیل برتان در افغانستان انتخاب کنین و یا هم توسط اقارب درجه یکتان. اقارب درجه یک کیست؟ کاکا، پدر، کاکا و یا هم پسر کاکا یا برادر یا همشیره، اینا از جمله اقارب درجه یک شده میتونه که یا میتونن که شما ایرا به اساس وثیقه رسمی میتونین در افغانستان را من حیث نماینده حقوقی تان تعیین کنین یا اونجا برتان وکیل تعیین کنین. خب وکیل چگونه تعیین کنین؟ شما میتونین با یک دادن وکالت خط بر از اونا من حیث نماینده حقوقی تان تعیین میشه و بعد از اون مبلغ $200 مصرف داره که شما میتونین که تذکره تان از اونجا بگیرین، چون او تعرفه در افغانستان بانک تحویل میشه و زمانی که تعرفه و مهم چی است؟ مهمی است که شما زمانی که مسعود جان تذکره را از افغانستان هر کسی بر شما میگیره، تعرفه هایش باید با خود داشته باشه، کاپی تعرفه ها را داشته باشه، با اداره که میره کاپی وکالت خطتان. زمانی که باز در اداره مهاجرت از شما پرسان میکنه که مسعود جان خبر میدا کوله چې تاسو باید تعرفه ځان سره ولرئ، تعرفه چې ته د بانک نه اخلي، د افغانستان بانک څخه او نور کوم اسنادونه چې ته ته مرایل کوي هغه باید ټول تاسو سره شتون ولري. او کله چې تاسو نه دلته د مهاجرت اداره غوړید باید دا ټول ورته وړاندې کړئ. او بل خوبی چی شده؟ خوبی دیگه چی است؟ زمانی که شما تذکره تان دریافت کردین میتونین که تذکره الکترونیکی را با اساس از او بگیرین و با کسب از او به بسیار سادگی از همینجا میتونین که آنلاین به پاسپورت درخواست بدی. چون ما شیوه و طریقه گرفتن پاسپورت آنلاین هم در یوتیوب چینل خود دارم، شما میتونین که به او ویدیو هم مراجعه کنین، با مو شیوه شما هم باز درخواست بدین و شما میتونین که باز پاسپورتتان هم دریافت کنین و با داشتن پاسپورتتان شما میتونین که به هر دنیای خواسته باشین سفر هم کنین. و خوبیش این میشه که به این طریقه اینالیز هویت شما ثابت میشه. کلم چه هویت ثابت شد چه افغانی، هر هیواد که چه د پناه غوښتنه کوي ستاسو پناهندگی کیس د افغانیت په اساس قبلیږي او تاسو په هیګه چې د 2021 نه وروسته کله چې د افغانستان جمهوریت نظام سقوط وکړ، هغه سیاسي سقوط وکړ دغه نظام، د هغه نه وروسته د ټول افغانانو ته په ټول هیوادونو کې د پناهندګۍ یا د پناه غوښتنې چانسونه ډیر شوي دي. نو تاسو دینه ګټه واخلئ او ښه استفاده ترې نه وکړئ. ټولو ته ښه وغواړم. وختتان خوش. الله نگهدار.